ئەسسالامۇئەلەيكۇم، ۋەتەنداشلىرىم. سىلەرگە سەمىمىي سالام، ئالىي ئېھتىرام. بۈگۈن ئالدىمىزدا كېلىۋاتقان، ھەممىمىز قان يىغلىغان ماتەم كۈنى ھەم پۈتۈن ئۇيغۇر خەلقى، ۋەتەننىڭ خەلقى غۇرۇرلىنىدىغان بىر كۈن. ۋەتىنىمىز ئۇيغۇرىستان، يەنى شەرقىي تۈركىستاندا بىزنىڭ ئازادلىقىمىز ۋە بىزنىڭ ھاياتىمىز ۋەتىنى ئۈچۈن، ئۆزىنىڭ شاۋگەندە قۇربان بولغان قېرىنداشلىرى ئۈچۈن بارلىقىنى بېرىپ، پۈتۈن ئۇيغۇر قەھرىمانلىرىنىڭ مەيداندا شېھىت بولغان كۈنى. مەن مۇشۇ كۈن بىلەن سىلەر بىلەن يۈز ئۇچرىشىۋاتىمەن. قېرىنداشلار، 2009-يىلى 7-ئاينىڭ 5ى بىزنىڭ ۋەتەندە بارلىق سىلىنىڭ پەرزەنتلىرىڭلار، قېرىنداشلىرىمىز، پەرزەنتلىرىمىز، ئاكا-سىڭىللىرىمىز شاۋگەندە خىتايلار كالتەك بىلەن قانۇنسىز ئۇرۇپ ئۆلتۈرۈپ، ھۆكۈمەت سورىماي، يەنە 400 قان قېرىندىشىڭلارنى بىر كېچىدە يۆتكەپ كېتىپ غايىب بولغان ۋاقتىدا، بىز چەت ئەلدىكىلەر ئالدىغا چىققانلار ئالدىغا چىقىپ، ئالدىغا چىقالمىغانلار چۆچۈپ، ئارقىدا مۆكۈپ يۈرۈۋاتقان ۋاقىتتا، ئاش ۋەتەننىڭ ئىچىدە تۇرۇپ، قورالنىڭ ئاستىدا تۇرۇپ، تۈرمىلارنى ئۈستىگە ئېلىپ قويۇپ، ئۆلۈمنى كۆزىگە ئېلىپ قويۇپ، ئاش جاللات خىتاينىڭ قىلىشىغا بېشىنى توقۇرلاپ قويۇپ، ئۆز قېرىنداشلىرىنىڭ ھاياتىغا ۋە ئۇنىڭ نەگە كەتكەنلىكىگە ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى ئېلىپ چىقىپ، بىز ئۈچۈن، خەلقى ئۈچۈن ياشلىرىمىزنىڭ شېھىت بولغان كۈنى. 7-ئاينىڭ 5-كۈنى بىزنىڭ خەلقىمىز پۈتۈن ئورنىدىن دەس قوزغىلىپ، خىتايغا ئۇيغۇر خەلقىنىڭ ھېچ نەرسىدىن قورقمايدىغانلىقىنى، ئالساڭ جاننى ئالىسەن، ھەقىقەتنى بەر، ۋەتەن بىزنىڭ، خەلق بىزنىڭ، قېرىنداشلىرىمىزنىڭ بىزنىڭ جاۋاب بېرىسەن دەپ تۇرۇپ، نەق مەيداندا ئېلىشىپ، نەق مەيداندا شېھىت بولۇپ، ئون مىڭلارچە قېرىنداشلىرىمىزنىڭ غايىب بولغان كۈنى، يەنە ئون مىڭلارچە قېرىنداشلىرىمىزنىڭ تۈرمىگە تاشلانغان كۈنى. 7-ئاينىڭ 5ى، 6سى، 7سى. ئاش تانكىنىڭ ئالدىدا، ئاش پۈتۈن خىتاي جاللاتلىرىنىڭ ئاش ئاپتومات تۇتۇپ تۇرغان، تانكىلاردا تۇرغان خىتاي جاللات، مىڭلارچە، ئون مىڭلارچە خىتاي جاللاتلىرىنىڭ ئالدىدا يالغۇز تۇرغان ئانا قەھرىماننىڭ دۇنيانى تىترەتكەن كۈنى. ئاشۇ ئېتەكلىرىگە بالىنى ئېلىپ، مۇشۇنداق نالە قىلىپ، مەيدىسىنى كېرىپ، پۈتۈن دۇنيادا رەسىمىمىز بىلەن پۈتۈن خەلق ھەيران قېلىپ، دۇنيا خەلقىنى تەۋرەتكەن ئانىلارنىڭ ساداسى دۇنياغا ئاڭلانغان كۈنى. ھە، كۆك مايكىلىق قىزىمىزنىڭ ئەسكەرلەر ئالدىغا بېرىپ، «قېرىنداشلىرىم قېنى؟» دەپ چىرقىراپ تۇرۇپ جېنىنى بەرگەن كۈنى. ئاش سېرىق مايكىلىق ئوغلىمىز ئاش سۆرەپ، دۈمبىلىرىگە ئىشكال بىلەن ئۇرۇپ، مىلتىقنىڭ پاينەكلىرى بىلەن قان ئېلىپ ماڭغان كۈنى. ئاش چىرايلىق بالىلىرىمىزنىڭ سېرىق جىلىتكىلەرنى كىيدۈرۈپ، سوت ئالدىدا قاتار تىزىلدۇرۇپ ئاپىرىپ، ئۆلۈم جازاسى ھۆكۈم قىلغان كۈنى. قېرىنداشلار، بىزنىڭ خەلقىمىز ئەنە شۇنداق قەھرىمانلىقىنى پۈتۈن دۇنياغا نامايان قىلىپ، پۈتۈن دۇنيا خەلقىنى زىل-زىل تىترەتكەن كۈنى. خىتاي ھۆكۈمىتىنى، ھاكىمىيىتىنى، ئەسكەرلىرىنى قولىدا بىر پىچاقنىڭ سۇنۇقى يوق، ئۆزىنىڭ ساداسى بىلەن، قەھرىمانلىقى بىلەن، ئادالىتى بىلەن پۈتۈن شوئارنى، پۈتۈن ئاۋازىنى دۇنياغا ئاڭلىتىپ، ۋەتىنىمىزنىڭ قۇتۇلۇشىغا، خەلقىمىزنىڭ ئازاب-ئوقۇبىتىنىڭ دۇنياغا ئاڭلىنىشىغا، ساداسىنى دۇنياغا يەتكۈزۈشتە كۆۋرۈك سېلىپ، بىز ئۈچۈن جېنىنى قۇربان قىلغان قېرىنداش، شېھىت پەرزەنتلىرىمىزنىڭ ئەڭ ئۇلۇغۋار ھەرىكەت ئېلىپ بارغان كۈنى، قېرىنداشلار. مانا شۇ كۈنى ئالدىمىزدا كېلىۋاتىدۇ، 5-چىسلا، بۈگۈن ئىككى كۈن قالدى، قېرىنداشلىرىم. مانا شۇ كۈننى ئەسلەۋاتىمىز. بىز ئاشۇ ئاڭلانغانچە، بىز ئاڭلىتالمىدۇق سادارىمىزنى. پۈتۈن دۇنياغا ئىشىك-ئىشىكلەرگە مېڭىپ ۋارقىرىغان بولساقمۇ، ئاشۇ دەرىجىدە ئىشەنچىگە ئېرىشتۈرەلمىگەندە، پۈتۈن دۇنيا مەتبۇئاتلىرىنى قوزغىۋېتىپ، پۈتۈن دۇنيا سىياسىيونلىرىنى قوزغىۋېتىپ، ما مىللەت، ما تانكىنىڭ ئاستىدا مانى قىلىۋاتىدۇ، ما مىللەت ئۆلۈپ ياتىدىغان، قورقىدىغان، مۆكۈۋالىدىغان مىللەت ئەمەسكەن. ما مىللەت ئۆزىنىڭ ۋەتىنى ئۈچۈن، خەلق ئۈچۈن پىداكارلىق قىلىدىغان، بەدەل تۆلەيدىغان مىللەت ئىكەنلىكىنى دۇنياغا نامايان قىلىپ، ئۆزىنى ساداسى بىلەن، ئۆزىنىڭ جېنى قېنى بىلەن بىلدۈرگەن كۈنى، قېرىنداشلار. قانچە مىڭلىغان قېرىنداشلىرىمىزنى كېچىچە چىراغنى ئۆچۈرۈپ قويۇپ، ئاپتوماتلار بىلەن بۇ جاللاتلار قىردى. ئەتىگەندە ئىشىكنىڭ ئالدىنى قانلارنى يۇيۇپ، خەلقنى ئاچىقتى. قانچە مىڭلىغان نارەسىدە ياش بالىلىرىمىزنىڭ قوللىرىنى قايرىپ ساندۇقلارغا قاچىلاپ ئېلىپ كەتتى. قېرىنداشلىرىمىز تۈرمىلەردە قانچىلىكلارنى سىناق قىلدى، قانچىلىكلارنىڭ ئىچ ئەزايىنى ساتتى. ئاللا تائالا ئىگەم ئۆزى بۇنى ئاشكارا قىلىدۇ. مۇنى ئاشكارا قىلغىنى مۇشۇ كېسەلنى خىتاينىڭكى ئۆزى تارقىتىپ، دۇنياغا ئۆزىنىڭ ئەپتى بېشىرىسىنى مۇشۇنىڭ بىلەن ئاشكارىلىغانلىقى، ئاشكارا قىلغانلىقى قېرىنداشلار، ئاشۇ قىساسنىڭ، ئاشۇ قاننىڭ، ئاشۇ چىرقىراشلارنىڭ ھېچقايسىنىڭ بىكار قالمىغانلىقى، دۇنيانىڭ ئويغانغانلىقى قېرىنداشلار. قېرىنداشلار، 7-ئاينىڭ 5-كۈنى خىتاي ھۆكۈمىتى 7 ياشتىن 70 ياشقىچە ئۇيغۇرلارنى ئۆي-ئۆيلىرىگە ئەكىرىپ سىياسىي ئۆگىنىش قىلىپ، بۇ ھەرىكەتنى رابىيە قادىر قوزغىدى. رابىيە قادىر بۇنىڭغا مەسئۇل. رابىيە قادىر بۇ ھەرىكەتنىڭ ئىگىسى. رابىيە قادىر تېررورىست دەپ، پۈتۈن ئۇيغۇرلارنى مېنى تىللايسەن دەپ مەجبۇرىي تىللىتىپ، خەلق ئىچىدە ماڭا رەھمەت ئېيتسىمۇ، خوش بولسىمۇ، يالغاندىن مېنى ئەيىبلىگەن بولۇپ، خەلقلەر مېنى تونۇغان كۈنى. مەن بۇ كۈندىن مېنىڭكى ئاشۇ قەھرىمانلىرىمنىڭ قاتارىدا ئۆلۈپ، بىللە شېھىت بولمىغىنىمدىن ئەپسۇسلىنىمەن، قېرىنداشلىرىم. مەن شۇنداق، شۇ قەھرىمانلىرىم مېنى شۇنداق قالدۇرۇپ كەتتى. ئاشۇ ئۆزىنىڭ جەڭگە، ئۆزى قىلغان شۇ كۈنكى پۈتۈن قۇربانلىقىغا، شېھىتلىكىگە مېنى ھەمراھ قىلىپ، مېنى بۇ يەرگە يادىكار قىلىپ قويۇپ كەتتى. مانا مەن بۈگۈن ئاشۇ ئۆزەمنى كاسسېتىلارنى ئىشلەپ، خىتايلارنىڭ تارقىتىپ، پۈتۈن دۇنياغا رابىيە قادىر قان تۆكتى، تېررورىستنى تەييارلىدى دەپ، پۈتۈن تانكا بىلەن خەلقىمنى باستۇرۇپ، يالغان تۆھمەت چاپلىغانلارنىڭ، مانا بۈگۈن شۇ كۈن، ئىككى كۈن قالدى، كېلىۋاتىدۇ، قېرىنداشلار. ئەمدى لاگېرلار ئېچىلدى. لاگېرلاردىن 2 مىليون ئادەمنى تۈرمىگە يۆتكىۋەتتى، قېرىنداشلار. مىليون ئادەمنى خىتاي ئۆلكىلىرىگە يۆتكىۋەتتى. 3 مىليونلىغان ئادىمىمىز لاگېردا تۇرۇۋاتىدۇ. خىتاي ئىپلاسلىرى، خىتاي تاجاۋۇزچىلىرى، بۇ يەردە باشقىلار بىلەن، مەلۇم بىزنىڭ بىر سىياسىيونلىرىمىز بىلەن مۇنازىرىلەشكەن ۋاقتىدا نومۇس قىلماي، 7 مىليون ئادەم دېدى، قېرىنداشلار. قالغان ئۆزى ئېلان قىلدى. 2016-كۈنى 12 مىليون دەپ ئۆز ئاغزى بىلەن ئېلان قىلغان. 2011-يىلى 11 مىليون دەپ ئېلان قىلغان خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۆزىنىڭ ۋېب سايتىدىكى بىزنىڭ خەلقىمىز 25 مىليون. مەن 95-يىلى مەن شىنجاڭ داشۆنىڭ بىر ئوقۇتقۇچىسى بىلەن ئېنىقلاتقان ۋاقتىمدا ئۈچ ۋىلايەتتىن 18 مىليون ئادەم چىققان، قېرىنداشلار. بىز 35 مىليون دېگىنىمىز راست. بىزنىڭ خەلقىمىز ئەڭ تۆۋەن چۈشۈپ كەتكەن ۋاقىتتا قىرىلىپ كەتتى دېسەك، 25 مىليون، بولمىسا 35 مىليون خەلق. لېكىن خىتاينىڭ ئۆزىنىڭ ئېلان قىلغان 12 مىليون خەلقىنى قورقماي 7 مىليون دەپ مۇنازىرىدە بىزنىڭ زىيالىيلىرىمىز بىلەن مۇنازىرىلەشكەندە، 7 مىليون دېدى، قالغان 5 مىليوننى نەگە ئاپاردىڭ دېيەلمىدۇق، قېرىنداشلار؟ دېيىشىمىز كېرەك. ئۆزىنىڭ، خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۆزىنىڭ ۋېب سايتىدا، ئۆزىنىڭ ستاتىستىكىسىدا ئېلان قىلغان 12 مىليون، 2014-يىلى، 2016-يىلى ئېلان قىلغان 12 مىليون، 2011، 12-يىلى ئېلان قىلغان 11 مىليون ئادەمنىڭ قالغىنى قېنى دېيىشىمىز كېرەك، قېرىنداشلار. ھازىر جەمئىيەتتە قانچىلىك ئادەم قالدى، قانچىلىك ئادەم غايىب بولدى، بىز ئېنىقلىشىمىز كېرەك. چۈنكى ئاشۇ 7-ئاينىڭ 5-ىدىكى شېھىتلارنىڭ كۆزلىرى، ئەگەر بىز بۇنى جىددىي قىلمىساق، بىزگە بۇ دۇنيادا ئوچۇق كېتىدۇ. بىز ئۇلارنىڭ ئالدىدىن ئۆتەلمەيمىز. بىز مەڭگۈ شۇلارنىڭ ماڭغان يولىدا ماڭىمىز. ئاشۇلارنىڭ ئارزۇسىنى ئەمەلگە ئاشۇرىمىز. ئاشۇلار مۇستەقىللىق ئۈچۈن، ۋەتىنىنىڭ ئازادلىقى ئۈچۈن، قېرىنداشلىرى ئۈچۈن ياشلىق باھارىنى شېھىت قىلغان ئىكەن، بىزمۇ پۈتۈن ھاياتىمىز بويى ۋەتىنىمىزنى مۇستەقىل قىلىپ قولىمىزغا ئالىمىز. قېرىنداشلار، ھەر بىر گېپىمدە دەپ ئۆتۈپ كېتەي سىلەرگە. ۋەتىنىمىزنى بۇ ئوتتۇرا يولدا ماڭساق بولارمىكى، ئالىي ئاپتونومىيە ئالساق بولارمىكى؟ بۇنداق تەلەپنى بىز تارىختىن بېرى نەچچە قېتىم قىلىپ باقتۇق، نەچچە قېتىم خىتايغا ئىشەندۇق، ھەر قېتىم خىتاي بىزگە ئۆلتۈرۈش بىلەن جاۋاب بەردى، قېرىنداشلار. بىز پەقەت مۇستەقىللىقتىن باشقا دۆلىتىمىزنى قولىمىزغا ئالماي بىز ھايات قالمايمىز. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ شېھىتلارنىڭ مەيلى بارىن ۋەقەسى، مەيلى ئىلى ۋەقەسى، مەيلى مىجىتسىلىڭ ۋەقەسى، مەيلى ئىمىن ئوبكام، ئاخۇن ئوبكام ۋەقەسى، مەيلى 66-يىلدىكى ياشلار باتاليون ۋەقەسى، قايسى ۋەقەلەر بولۇشىدىن قەتئىينەزەر، ئاشۇ شېھىتلەرگە بىز يۈز كېلىش ئۈچۈن بىز ۋەتىنىمىزنى پەقەت قايسى يول بىلەن بولمىسۇن، سىياسىي يول بىلەن پۈتۈن دۇنيا سىياسەتچىلىرىنى قايىل قىلىش كېرەك. بۇ ۋەتەننى بېسىۋالغانلىقى ئۈچۈن بىز يا ئۆلتۈرۈش، ئۆلۈش، يا ھايات قېلىشىمىز ئۈچۈن ۋەتەننى ئېلىشىمىز كېرەك. قالغانلار قالغانچە ئىش كۆرۈش كېرەك، قېرىنداشلار. شۇڭا مەن 7-ئاينىڭ 5-ىدىكى قۇربان بولغان 7-ئاي ئىچىدىكى ئانىلار، بالىلار، پەرزەنتلىرىمىز ئۈچۈن دۇئا قىلىمەن. ھەم پۈتۈن دۇنيادا قولىمىزنى كۆتۈرەيلى. ئۇلارغا ئاللا شېھىت قەۋمىنى بەرسۇن. ئاللا ئۇلارنىڭ ئائىلە تاۋابىئاتلىرىغا سەۋر تىلەيمەن. بۈگۈنكى بىر كۈننى خۇدايىم بۇيرۇسا ھەممىڭلار مۇشۇ 7-ئاينىڭ ۋەقەسىدە قازا قىلغانلارنىڭ، تۈرمىگە كىرگەنلەرنىڭ ئائىلە تاۋابىئاتلىرىنى مۇشۇ ئاي، ئاي چىققۇچە شۇ ئائىلە تاۋابىئاتلارنى يوقلايدىغان بىر ئاي قىلىشىڭلارنى، شۇ كۈنلەرنى، شۇلارنى يوقلايدىغان، ئەسلەيدىغان كۈنلەرگە ئۆزگەرتىپ، شۇلارنىڭ ئائىلە تاۋابىئاتلىرى، ئەۋلادلىرىنى يوقلاش ۋە ئۇلارغا تەشەككۈر ئېيتىش بىلەن ئۆتكۈزۈشۈڭلارنى ئۈمىد قىلىمەن ۋە ئۇلارنىڭ بېسىپ ماڭغان ئىز